شيخ ان مالو يدبين من وراوي وراوي دليل كنت بنوا اي قرشانو يلي كيسو يعونين بالمركا شيخ نو شرح انو يلي بكا وراوي حلال يينا السلام عليكم شيخ سؤال بانكو يدين لها مدلير ايا وحا كسوري تيين بان بير مهرسدي داقالله دي بحيد كدبوان سويني مهر كيان كو مهرية واني لاوي وحا اللوحوها محا عالكا وحدن بياد ياما اجرام برقوف شنقوف صدح قوف ايجيلي وذليهين سيدو سكراسي وقبا حسي سوي سوي سكوب ايا اندوني شيخ وينو كل سؤال هو سؤال deegaan qayso qore dadka deegaanka degani ay ugu faa'iido doonaa shaqada ala sheekha ee shaqo ay sayidu leeyahay maxay ku sugnaanaysaa bisha ramadaan abiduna barakallahu fiik waxa ku sugantay alhamdulillah wassalatu wassalamu ala rasulillahi wa ala alihi washabihi ajma'in bisha ramadaan bilashadeedu laba arimood mid kood ay ku sugnaanaysaa rasuulka alayhi salatu wassalamu oo sheegay labadaba arinka koobaad waa in la arko oo ugu yaraan hal nin oo qaangaadha oo miyir qaba oo looga qaateenahay uu arko waayo rasuulku wuxuu yidhi suumu liru'yatihi wa aftiru liru'yatihi aragtina ku sooma aragtina ku afura haddii la arki waayo markay 29ka shacbaan dhammaadaan wuxuu rasuulku calayhi salaatu wasalaam yidhi fa in ghumma calaykum fa akmiluu ciddata shacbaana 30 haddii bishii aada arki weydaan sababta waxay doonaysaa baa noqotee 30ka shacbaan dhammaystira shacbaan 30keedu markay dhammaadaan markaa soomkii bilaabayeydaa bishii arkinbe waayo bishu 30kama badato arrinka kale intaa raacinaya wuxuu yahay maadaama aynu nahay dad dowlad leh oo weliba wasaarad ay jirto arrintaa u xil saaran iyo arrimaha kale diintuba waa inaynu inagu ka sugno wasaaraddeenna si aynu mar wada soono oon laysu khilaafin oo dee magaalo quri aanay u kala soomin ama dee laba magaalo aanay u kala soomin waa in soomka waxa la rabaa inuu noqdo cibaado jamaaciya muslimiinta oo dhan baa hadina hal mar wada soomaan hadday taas suurtoobi weyday ugu yaraan inta dal wada degan ee dowladda ay wada xukumaysaa waa inay cidda arrintaa u xil saaran ee sugaysaa bilashada bisha iyo soo gelista ramadaan waa inay uga dambeeyaan wallahu aclam أديت مسيح شيخ الله بركيو إن شيخ في لي سيكني إن عذر دار كله هي بشه رمضان سومي إدين قريسة في دون بارك الله فيك صوم كرمضان حكوة شبيا قفك مسلم كا قانجار كا مير كقبا إن نجيا سعداء لهاين عافمات كقبا حنون هذول الصوم دبيا aanu haynin dumarkana waxaa iyagana shardu waa inay ka maran yihiin xaaladihii u gaarka ahaa oo caadadii iyo dhiiggii nifaaska ama dhalmada inay ka maran yihiin marka cidda cudurdaar kale waxay noqonayaan qofkii waxa weeyaan yaraa een qaan gaadhin isaga soomi kuma waajibin qofkii waalaa isagana waxuu kuma waajibin waalidu ha noqoto mid xanuun maskaxeed ka dhalatay ama ha noqoto qofkii inuu weynaaday oo asaasaqay tusaale ahaan waxba aanu kala garanahayn waxaa kaloo isaguna cudurdaar haysta qofka waxa weeyaan socdaalka ee musaafirka waanu soomi karaa waanu iska dayn karaa haddaanu soomku dhibahayna inuu soomo ayaa u fiican laakiin qallaa lagu yeelanayaa saayadda qur-aanka ay sheegtay faman kaana minkum mariidan aw calaa safar fa ciddatu min ayaamin ukhra qofka xanuunsanaya isaguna cudurdaar buu leeyahay hadduu yahay xanuunku mid dhibaya haddii uu la soomo oo mashaqaiyo culays iyo kadeed uu kala kulmayo hadduu xanuunku yahay mid la rajeynayo in laga bogsado sidaa loo bartay rukhsu u haystaa inuu iska afuro maalmaha rabadaan ee xanuunsanayo laakiin qallaa ku waajibaya sida aayaddan akhriya lagu sheegay hadduu yahay xanuunku xanuunaa la rajeynaya in laga bogsado sida loo bartay ilaahay waa bogsiin karaaye tusaale ahaan macaan baa qofkii haya macaankana lama soomi karo macaankana dee iminka inta aynu ogsoonnahay waxa weeyaan asalku waa inaan laga bogsan waa dhici kartaa in waqti dambe dawo loo helo oo culimmadu waqtigii hore xanuunkaan laga bogsan waxay tusaale uga dhigi jireen xanuunka tiinbeyda waqtigaa dawadiisaan la garanayn laakiin iminkaba waa laga bogsadaa markaa marba waqtiga la joogo ayuunbaa wax lagu jaangoynayaa ee wax lagu dhisayaa marka xanuunku hadduu yahay xanuun aan la rajaynayn in laga bogsado qofku wuu iska afurayaa maalin wal oo waa furayna miskiin buu quudinaya
ومدرشين ولبدا صعب ودحدحاد اللي سجيين تايقادان علماء الشافعي وحيرادان ولح بقولوا جرام هذو إلا كيلو وحير لا دي كيلو قال إسكندر ما يستر مالين تينا ويفي عن تاي وحكى له وأنا الصوم كوكو أجيبين بلا أنا وبنانين قبر دي مركع عدد العيد أما بس يوحوا يانو مشي قبر ده أور كلام المنوتشين إسا هذه الصوم كون نفتي ده دبيو أما المه ده بور دبيو يدنا وحي الرخصة ده هاي سطع إنا أفرط مع الماء رمضان صو الشيء النبي عليه الصلاة والسلام كادت كاس يا عذر دار له والله أعلم. أدي أدب ماسين الشيخ والله بركيه سواني ونفسي السؤال هو نقطة هاي سار أيو إن شابوح ولا يسألكني أنا قوم بشيء رمضان صومن لما ركع هردك وشرة هدي بيها ترن كويجي مادن صوم كي قاسمي بريا أفيدونا بارك الله فيك. صوم كا قل ماذا أيه تبيسة ودوقف الصمية صوم كوك تبيا مالين تاني وقلية كوا تبيسة كفارا والويا لنا يا علوس رسولك عليه الصلاة والسلام شيء وحكلو تبي سقف قادو به ترى كي سقو سك كانوا وقالوا سك كانوا ولو قل ما بيانا دعينا صوم كوك تبيا لكن قفكو يسقو هردة دي والرياضة بيو أي كي مدان ما يرشون بكوا تبيسة لكن صوم كي كبري مايو وكتبي مايو وحيدون الله ميدا هذا يسوع يسكى كيني حنون صالها وككيني أما واحد كلا بس بقى وكل يحيى الله ميت كاهي تاج سوم كمتش بيسو قال ماذا يو بيها الوقف يسوع يسكى كيرو أما قاعد يسا استعمال أما واحد كلا به تاسوم بسوم كتش بيسو والله أعلم. وجزاك الله خير إن حق دمرك هاي سؤالها قال كوني نوجي من يان ee gabadhii qalaha Ramadaan lagu lahaa iyadoo lagu leeyahay Ramadaantii hore ee tii kana ay u soo gashay maxaa laga rabaa afiduna barakallahu fiik qofka Ramadaantii hore qalal lagaga leeyahay waxa waajib ku ah inta aan Ramadaanta kale u soo gelin inuu iska qaleeyo oo iska gudo xaqa iyo deynta Ilaahay oo ma banaana inuu ila Ramadaanta kale la sugo haddii aanu cudur daar jirin baa arintaas waajibtay haduu cudur daar jiro salaam qofku xanuun uu geeyo waa afuray Ramadaantii hore wili xanuunkii ba hayo Ramadaantii kale uu soo gashay qofkaasi isagu dambaabi maayo oo cidna Ilaahay kuma kalifo waxaanay awoodin marka gabadha iyadoo Ramadaantii hore wax laga leeyay tii kale uu soo gashay laba xaaladood mid koodun bay noqonaysa in cudur daar awgii qallaha uu dib dhigtay marka Ramadaanta soo gashay uun bay soomaysa qallihi tii hore lagaga lahaa markii Ramadaantaasi dhameeyso dhamaato ayuun bay qallaynaysa in hadii cudur daar la aan rag iyo dumar waa isku mid ah oo qofku qallihi dib u dhigay ilaa Ramadaantii kalaba ay ugu soo gashay qofkaasi qof dambaabi buu noqonayaa waajibku wuxuu ahaa intaanay Ramadaantii kale soo gaarin inuu qallaha iska gudo marka waa inuu Ilaahay dambiga uga toobad keeno Ramadaanta soo gashay ayuun baan u soomayaa oo qallal lama soomi karo iyadoo Ramadaan lagu jiro Ramadaan taasi markay baxdana waa inuu marka ciidda la dhaafaba soomki qallaha u bilaabo maalin kasta oo uu qalleeyeen waxa waajib ku noqonaysa mar hadduu cudur daar la aan dib u dhigay inuu mud raashina bixiyo oo kiilo raashina inuu maalin walba raaciyo oo qallihi iyo raashinka uu israaciyo maadaama uu ogaan dib u dhigay isagoo awooda inuu qallahaasi iska gudo wallahu aalam. شيخ الله بركيه ان ولي سؤالين برتك كجيتنا شيخ سيلكن و هو ليهي ان بشي رمضان سو غشاي ان اديا انن سومين كا ورن او مسافه سفركا انو غ فايديستو جان اسكا سفركا ديدغمد بلع بنا يو هرغيسن و خيسكو جيران ان كونتن كيلومتر كا بدن ملكا ما اسكا افوري كرا بو ليهي افيدونا بارك الله فيك ليسكو وافق سنا مسافه سفر كا كنتون كيلومتر اني مسافه سفرت هاي علماء بدن كود ما قبال مركه مذاهب تفقيقه افرتا لهغه شافعيه يا مالكيه دي وحنفيه دي حنابلده مننا ما قبو اني كنتون كيلومتر سفرت هاي شافعيه وحي قبال مرحلتان لبا مالين صعود ومركه كيلومتر لو بدلنا نقوليسا او يران 58 كيلومتر مركه ما دام مسافه اني سفرت هاي ليس كو وافق سنين قفك عبادتي سينو خلاف قليا ما فيعنا سيدا بلا خلاف كاينو اتو كدو اصوما اياو فيعن
مرهدي واحد يبعتياني تشيرين مرهد دادر قيسي تيجي سامات كيمان ايسو اسكا الصور كل بي وواجب كسوق ايه صوم كاقنا خلافك كسار والله أعلم. جزاك الله خير شيخ سايل كني وحق الدمر كي نوغت ميت سؤال سني دمر كثلاثة دمر كثلاثة تمعها قبل ثلاثة تمعها قولي إذا مكو أوغي كرتا أفيدونا بارك الله فيك مسمى سيادك إيمان إيسا صلاة جمعها وحاشر دواء جماعه مركان رقية دمر طولة إلى يقولي قود كنتو كدان كليو دا إسكتو كدان كغان سيحي ميسو قبل يدو مالين جمعها لقود شيرو قولي قيدة صلاة دهور بيس كغتو كان كرتا صلاة جمعه دمر كفر الكماعها رقا يوم بيلاي سبحانه وتعالى وكفر ليالي هذه المسائل كتما دو جمعية يتكتنا جمعه كان صحيح مركان سواشا قبرلو صلاة جمعية قولي قيدة مسكيكتو كان كرتا جوابتي دو واحد تاي مايا وايو صلاة جمعه شروط بيلا دي أركان جماعة دي كميدة خطبت بيو باهم تاي دي واحد صلاة من قولي كبتيران والله أعلم. جزاك الله خير شيخ شيخ سياكني وحولي وحانا شقالة دولديد شقالة السنة انت بدن ما حاضره مركز شقالة لايقا باهدو الموياني هاين مشاهر كان كاقاتا محلال بيو نقونا ايامي سحاران افيدونا بارك الله فيك هاتي دادك مدحدة ارنت نوعا سيا يسلو قوليهين وحاولك شقالة سياو باهم تاي ودي مسلمين تلوقع من الله هاي الددك وضيع ميانان وشيرين وهو شي الددك لا يهيان وسيدة هشيس لقوياهي الددك هنا إني نشق إيسو إنتك للاي مشاهر كدبدك وقادته واحد بيكو ميشير تتاس وانا ويديانو ومضاح دوس الرئيسة مالية الدين وحنكور كور رمى الددك ان شقالة دولياد قران إهدنا عن شقين هاي واحد يلادين وقال لقوقي هاي ما دام ودن كيف فقر وكوبا دي با هنا كتيرتو وقلنا ضدك اللي اسكا سينيو عيدا دولدها قالت وي بحيانو كالي ايوم بي نقول السابي الهدي لكن وقفكي انا الشقة كده يعمي هدي قفكا شقة دي وكوم شهر قادن يا ادي عانت هاي وعيد كلو قبان اساني تيرينو يساقا يو با هانت هاي انو الشقة دي ندي عم شهر كينا قاتا تاسما بنانا واحد نقال لنا وسارة تصالانا يكو قرينيهين كون قفنا كما بشغين كران ميلي كالاستاقان به لمايان بقول قف عمل الله بقول قف با أيه كفيلان. مرك هربوا اللوجي أنت كلاين لجنين يأونه. مرك الله بهذا الشقة اللوجي يري. ماها إن دمانتوا بينه والشقيان للدنيا والله أعلم. جزاك الله خير شيخ. شيخ سايك نروح ولي هي. سكذا حولها إنه كسكينه. هذه أي لبسنا السوق هي قاعدان. محادم بي نوغو سكان أفيدونا بارك الله فيك. سكذا. سكاد حوله وحي واجب إيسا مركا حوله إيسا كجويسيهين سند كي سكادونا ودماغو حوله إنا حادريهين ودي أي تشوغان وقفكو وسكادي كجوين كارو عدي سكاد اللسيين إيه إلهي وليسيين أي تشوغتو لقارسين كارو إنتا مركا الله إسلاحه لو إن سكاد بحين تيدي ديب لور ديقامو بنانا وواجب قفكو وقتي إيسي كد ديب مريبين غرسا وانا هرين قفكو كدن بابا يو هدي اي دعادين وين الله يوغد طوبات كيرو سكادا آنو بحينا اما لبسانا يسكو قاعدا مكا بداني دين لغو اللي يهبين غرسا وحا اسكالي حولها ددكي الهي ويدسي وشراكو حولي سكولان نقوني نيف كتو سالان كو واجبا دارت بحين نيف اريقا كمي دبا يددكالا إلي واجبا يتاي انا تسكب بحيسو وانا تسيها يستاناني كو بنانين رسولكم عليه الصلاة والسلام وحي نور شاقي تدك حولو السكادة كبحي واين ما انت قيامة لقو عقابي دور وميل بنان انت اللي قوغلو قفكي والله تشيفيو قيلي ما انت قبضنا وششلا انت اللي كانو وكتو من دور مرنو ساو دول مري دور مرنو ساو ساو دول مري دور ساسو كالي حوليه كالي قيسه لها اني هردي دوران سيدة ريه ايو لودي ايو حلابتك سلامر كان ادي اي كتو وشين دوران قوب كودي رافوه دي اللي كنتوا تشين دوران مركا مال كي سيبا قفك لقو عقابي العقتي وكالي الدهب كي يفضة ديو إيادنا إن لوغا ديك دونو مدنيال دابو نار تجهنم انت لوغ قليو لوغو قوبي دونا يو رسولك عليه الصلاة والسلام نورشاي قفك مال كي سكادة كبي حواي رسولك وحيري مثل له يوم القيامة شجاعا أقرع له زبيبتان
وحمال كيسي لوغو صورين يا مصلب أو أن مدح كل هاي واحد نجارة سنتي صوب بدت أوجد أوجس هي شيء يعني هلك يا هلك اسمه اللي به اللي بكبحين ولما قاركون ده واحد عادين لبا على مدود بلبا اللي دشوا ده كله ومس أدوين مس كاس أريان دارا وحورن دارا حوالي عاد كيت ستيس كذا عاد كبحين ويدي بارا سير نو مركو جب حسن وعي وعرر كل وعي أيو قعنتي سو دي بدورا قعنتي سو علشان دارا إلى هنا جو مصلي ده حولوا إنس كذا لقى بحيس كذا نحولوا يكبر كوبان وما نقصت صدقة من مال البوري نبيك عليه الصلاة والسلام سكذا نحكم بدن بالقلة يا إيه اللي بتقلي ذي قيب كنا قطع استعلى شهادة كي قيب كنا قطع ويسعون إيه وضن ولاش والله أعلم. ويجزى الله خير الجزاء إلى كابالي يا شيخة شيخ سيد كنا وحولي هي واحد شراء إن أختي هذا أبارو هاي دعان أما شيلة الفيوك عليه إن هاي ذا ديجان كي مادا إنه يمادن إسلامك أنا أي نسيان هاشين إيو وحيابا أي مكان سمعناها كسوق عادين هاشين كا إيو وحيابا هاي مرها كسوق عادين أي نسينا يان ما يستعمل كرنا ما يسكون كرنا مسوى هاشين قال كينا يو وحوي سبتا نقدر ورنا في دون بارك الله فيك قف كمسلم كا وحلو سو هدي إيو أما وحويان القصة قديستو استجوا نستجوا أبرية تجين وان دونن عدة وكان تقال يا مسلم كودون يا بها النقداء حارن كما رسول كبر عليه الصلاة والسلام قال يهود يكوا كلام لوحوس هديين كيرين هدي يدنا وقبل كيري عدة وحوس هدي سنة وقابل جود كيري لكن أنت محشر دواء إن نشيدك الله جل هين وهذا وح القصين أيوه دين تهذا القولات قال ما أيوه أما دقن كعف في عن لقب بابين أيوه أما wax soo saar kii laga gala dagaalamayo xooliid salaahan lagaaga baabeenayo ama beer falashadii lagaaga reebayo oo lagu wax lagu ragaadinayo dhaqaalahaagii lagu ragaadinayo u yahay daaduugu ba aqli baad leedahay waxa soo kaleen qaata ma sidaaba culimadu waxay raadaan qofka muslimka ahi waa inuu noqdo qof isagu wax tabcanaya oo rasuulku kaleey salaatu salaam wuxuu qofna ma cuno wax ka wanaagsan wuxuu gacantisa kula soo baxay أنبياء ذي الرسول شيء له وصدر دمان تدب وشقيسن كريم. ميد حول الراعو مش قيادة قاطة هي ميد نتشارة هي ميد وحوية يعني جناس كشقيه هي ميد بيرقطة تدو حلا صوب حبها هاي. قف كون الدول اللي كبي حماية تعيد كلو بهاي. وطلع يراه ذا من لا يملك قوته ولا يملك قراره. وفان قوت كي يحكون ولا الله أنا هاي السنة. جوان كيس هي تلدي السنة ماله. عدة وحسين سمر بس يقول تليان. أيو يلي إمام أحمد رحمه الله تعالى يا واحد الودين كورن قبر مسلم هذا وقف قال وشقين اسم وحرية وشقين الإسلام يعلو ولا يعلى عليه سلام كل سجى سرية لقى من سرية قف كده شقالا نقضانا قف كانوا شقين أيو هذا ترى له كهوسين أيو ده كاسا كتكرف له أيو أمرية ده دي شقدي يا إساس تيم حدو ملاين سواح لجوكين أيو إن بدنا وحن لبحين أيو وحيلها الدرادي لو بحنا يانا معها وحو حويان تعايل لغو قابو يدنين لغو دنين لغو سينا يانا معها وشيدوين باك الدم بيه مركا هادا ترادت كالديغانكو ودياشو دي وحقردكو دي علمدو دي اقويانكو دي وايني تشدا مركا وحلولي ما دو ايرادان وروحان الدن ميونيو يمسينا معها هدو الدن ينوية هاي دباتوين يكردالان كرسينو سكايل علينا لكن اينو اقنون معها دي شيلين كير إلينا سينيو وحان آد إياد إياد إذن حصوصينيا إنه إنه كدة على واحد صارك حولينا نصف عنو رقنا ودول كأنه وكان إلى هاي الرب كمركو ينورشوا عينو بيرن واحد عري لهين عينو كلا صباحنا سعينو يسكو في لانش أو قارنو عينو نقول ضد الدين توده إياه تلده ودي ضد نمدوده إنت ما يلاشن كلا جزاكم الله خير وياهي شيخ الله بركيو حاجة سونكا يا هذا نسوي عشان نقطعي وحولي شيخ سير كني هكذا يعني رفت هدي عن لقاء سونكا مي جبرينيان أفيدونا بارك الله فيك عن روفتو انت اي كو جيرتالكا الهي كو ابوراي صومك يدو بورين ميسو وعلم اذا دي عرب كو عن روفتي اي سارنت اي ودبد او سو سارو حدنا و عليا و لقو يدونا حبورين ميسو اي عرب كو امرك وربو هلكي اي اي دولتا ليون لكن هدي عن روفتي ساي واخ كلام مرت صالحان خريق بو قفكو سو هي خريق اسي عن روفتي سي مرت حرقي بودوتنا أفكي أنتو كساري وديبو عليه ومركزون لقي عن روفتي
عن روف دبده كتبي بيتعس النقانسة وصوم كوي بورني سبعي رادان فقه هذا حاكدو حديو حويان مركا أي حاجة صرا كسود دكتو لحاجة صرا يكتب ما داعي أنا وقف كوي حويان أنتو عليان وتفكرين مركي بهلك أي كدكتو ونا يكدع دعده حبس صوم كبرين ميسو لكن حاجة صك أفك هدي سو جادو وقف كوي صو يسكتو فكرة واللقاء إن بدنا وفق هذا كم يدو ده شافعي ده وهو الرئي وحي رادين صوم كوي برينيسة مركا يدو وين اسكتوا فايا واجب والله أعلم ساك الله خير شيخ سؤالها اللبا صدح من بأنه حسن وحن تعالها إن قفك سؤال قبعة إن ستوصا ونوي دين كرا إن شاء الله تعالى وعي عدشين تدكم مركا قيلي وذليهين أفر قف شن قف صدح قف قيلي وذليهين سيدو سكراسي وقبل حسي سوي سوسة كوبية عندوني شيخ وينو نوفا باي إن شاء الله مشاركة اللي قوية هي ها وقيل وذلي مركز قيل وذلي ها سيلو ده سكيني ها عشان ما شاء الله شيخ سواشا نوغيتا سارسي قيل وحنفهم يا نوغو شيخونا كله وفهم يا قيل مشاركة اللي قوية هي دور هيري وذلي هي مركزي لقيا با طبان نيف أفر نيف ستين نيف انت اللي سوكي مركزي هير قولي مكا قيلي وذهي ساسوي ما في الحياة. سمع عبد الرشيد أفيدنا بارك الله فيك شيخ. حولها إسكوتشيرا إدت كل الدولين أي ليهين. مر هذه إدت كاس حولها إسكوت درسيين إدت مسلمين أو إدت كيس كده يكون أشي بسياحيين. حولها إسكوت دركو دنو وسك الجيس نقض سك الجيس نقضه. والجيل ودي واحد ينوقنا إنه شن مركو قارا يسك الجوية. أورط الررتة هي قوة القدر عمية هي قوة إيه القدر مايو. iyo saaso kale looda dibida beera lagu qotay iyo rasuulku kaleey salaatu salaam wuxuu sheegay in aan iska lagu lahayn haday ugu shaqeynayaan oo hawl kale ay hayaan marka mar hadii dad muslimiina isku darsadeen isku darkiisuna uu saka goys yahay in sakada laga bixiyo waa waajib laba siyaabood baa loo sakeyn kara in neef geela kamida oo qof dadka isku darsaday kamidi uu leeyahay lagu bixiyo تتنا نيف كي انت لقيميو قف وليبا وقيل وح كله وعليا انت قيليس كسو هقاقيس قيمهان دو نيف كليه دو لبا كليه دي كبادن وكليه سيدا كليلو سكين كراوحي تاي انت يدد كاسي العقس كدر صدان نيف كي قيلة دادي كواتي بتاين السوق كسو يبسدان ونيف كسي كده لقو بحين يا قيل يا الله يا عري كو يا هيبا شرد ما ينو حوالان لفتو دا كميدي inta ku agal iska deysato ayaad neef kale soo yimin karta markaas aad ku bixin karta saana uu sikin kara rasuulku kaleey salaatu salaam wuxuu yiri la yujma'u bayna muftariqin wa la yufarraqu bayna mujtami'in khashyata sadaqa xoolaan isku jirin la isku darimaayo iyadoo sikada laga xarayo la isleeyahay sikadu ay idinkaga yaraato xoola isku jiraana lama kala soocayo sika ka carar iyadoo arinta noocaas ay loo sameeyay mar hadii waqtigii sikadu ku soo gaaray iyagoo isku jira سك جويسنا أيهين وين سكدي لبحيه قف ولي بقى أنتي سون جونو إجماعي إسكو درك هيا اللي هي والله أعلم شيخ ما هالويد بين من ورابي ورابي تلي كنت بنوع أي قرشانة ويلي كيسي أبنين بالمرة شيخ نو شرح إنه ويلي كا ورابو حلال يي نوعي أرتوين إنه بيدو قانو qofku wax kasto xalaal inuu cunaa waajib kuma waajib waxa kugu waa wixii xalaal inuu xalaal yahay inaad aqeedaysaa daaminto waana adigu oran waa xaraan wixii ilaahay uu xalaaliyay laakiin adu waad iska deyn kartaa adoo inuu xalaal yahay aaminsan oo iska xaraantimaynayn rasuulka kaleey salaatu wasalaam waxa la soo dhigay meel uu fadhiyay hilib baasha dabida la yiraahdo وحيوان مثل لوغلي دو شبا لكن مثل لوغلي ما ان مثل لوغلي لوغ معنا يا وخلط مثل لوغلي دو واصن قفكو عنوي كا غوغيسا لكن ضبي با لا يرهدايو وجزيره العرب حيوان كاسو كنوليات بيسو شبا رسولك عليه الصلاه والسلام قعمو كلابته و خوي يري انو خوري مايو اني اجدوني اعافه لان لم تكن بارض قومي وان كبي يديده وايد دولك ان كايميه مكه لوغ ما عنو جيرين بو النبي عليه الصلاه والسلام قفكو ساو ودان كرا لكن وحي الهي وحلالي انو اسو دوخي سيسو ايغيا ويرهدو وا حاران تاسي دنبي وين بين قرس حلالينتي حارانتمينتا الهي سبحانه وتعالى اسكله
مركا ورابها مركا هديلا راضوا حلال معنيه دوما اللي قلي اللي وبي له عن أنا قبي إنه حلال يا هاي عنستي سبحانه من سنة لكن ده عن كريم عيانه أومان برند عنستيس وابن كويس وسيابة صار رسولك عليه الصلاة والسلام بارشة وجوس وسي حق حلال لماذا ورابه وقعد أيو كميدي ورسولك عليه الصلاة والسلام حرس جابر بن عبد الله وكوريي الضبع سيد وفداه كبش ورابه وأقعد قفك يسقى حرما حج أما عمر الدلة أما ده حرم كبك الدلة وحلقة قاضية مقدوقي سلوقة قاضية أيوه فقرة مكجوك تاي حرمك وقليا ون يعني ورابها مقدوها ون باودي قبل النبي عليه الصلاة والسلام إمام الشافعي رحمه الله تعالى وحي يري أدركت الناس يتبايعون الضباع بين الصفا والمروة وحن سوى قاردتك يقو ورابها كوكلا إيبسدا صفائية مروة حدود ومركي مسايدك كبح صناعين دي بورها بنان كاية هاين imiga misaad kibaa baday soo gaaray oo qofku wuxuu oran kara sidee halka wax loogu iibinayo laakiin waa waqti hore waqtiga shaafici uu ka sheekeynayo marka wax dhibaato kuma jirto wa waraabaha qofkii cunay karaya isaga de nafsadu haya xaq xalaalnimo wa xalaal weeyo wallahu aalam assalamu alaykum sheekh su'aal baan ku idin lahaa muddo dheer ayaa waxa ka soo wareegtay in baan bari meersaday ee dagaaladii baheed kadib waan suweynay meherkii aan ku meheriyay waan ilaaway waxa la wuxuhaa maxaa halka wax dambiyeed ama ay jiraa ama ay lugu gudbin iyadii ma garan meel ku nooshay in la dhimatay in ay nooshay dagaaladii baa dagaaladii meherkiina ma garanayo way meherku waxa uu kamid yahay واجبات كلاي سبحانه وتعالى ورقة صاري قول كنا مهرلان ما بان صحابة وإن إنك يقبل كوي شيئا مهرلان يسكو مهر صدان ما صحيص رسول كنا وحد عليه الصلاة والسلام إن حق الشروط أن توفوا به ما استحللتم به الفروج هشي سيدا وحاوقوا مدنين دو في سانة فلسان وحيا دمرك كحلا شتين مركا الرقوات بوفو ضيستان دمر كان مركا ورقا يبكا هايو وحد مودي سين ديباتي هان مهر كاللوغا هايو حتى هذا تلاوان كسينا يا إن لفرايين للجو وحنو بكش كيتيرين إنك صدق مرك هذا تجوعان السيدة هراء هينو رجع مهركو ذا يكذونان مرك هذا دي مشدوم بيننا قل السكنة مرك دينتو أيوم بالسوي الدين يا مهرك يحويان مية كل هاي مرك دي مش هاي تماضنا السلام ويسكار كجحانو وأو يوان كعف يوم بيسكير هذارون مرك هذا مرك حق وذا إن لوج جدو يا في عن يجونا يقاطان حتى هذا إنكم مر وذا بحين كراهين إنه التفاريق السكب حيلة والدين لقولي الدين تون عليه سكيد عيل لاذي ورسولك عليه الصلاة والسلام آدي أدبو قد ديري مركا حكم كالدين تايمو مهر كاسي أولي دين تا هداد قفكي كوغولها آد ويدو واجب كورت وين الرادسو هدي قفكي لغا قوستو سيداد دين تلو بحنايا وعي علمدو ليهين واد هاين كرتا إلا قفكي لغا هليو وانا بحين كرتادو ونيودي قفكي نصدقادو النقل هدي قفكي انتا كدي بعد ساشان ورادو وحاد بحيساي انو شغيكو مليهي حقيقي يسي واد سين دونتا وادو صدقادكو نقن دونا هدي كلانا يساق ايو صدقادو نقن دونا هدي كان حقي ساسو الهي سبحانه وتعالى وكاقا قد دونا واحد تمي قرنبا ما يوحي اللي يقول لها قفكينا هدان ويدين لها يساقين اسمها ينو انتا وقوب بضانا اتسلاد على انتا صوها adoo eegay waqtiyada ay wax la isku meereysan jiray iyo xaalkaagu sidoo ahaa iyo waynaad masnuuniso inta ay kuula badato waynaad saasi aad ka yeesho wallahu aalam way أقل كيسي وتدي شو كعديلي تلبيسي الشيخ صاحب هاي بقول الشيخ قبضة دوية تري إن ونيو سيدي خوري الشيخ هو مديه كومي يروح بخل دنيه محاسمي قبضة سنتو قبضة سنتو يشرح من دوره فديشو الله يبارك فيك قلكو
wuxuu kamid yahay waxyaabaha la mulkiyo ee la yeesho waxaana dhulka lagu yeeshaa bil xiya in la nooleeyo dee la camiro haddii beer loogu talagalay dee wixii dee beeray u baahnayd laga qabto biyaha loo toojiyaa noqoto moosas loo sameeyaa noqoto iyo dee waxyaabaha la midka wax dadku ay isla yaqaanaan dhulka marka lagu sameeyo inuu yahay dee dhul beer loogu talagalay markaasu qofku mulkiye qofku dhulkii haddii uu mulkiyo in lagu durko iyo in lagaga murmo oo laga dulmiyaa midnama banaana iyadoo dulmigu sii saba uu foolxuyo uu culus yahay dulmiga noocyada u daran waxaa ka mid dulmiga dhulka laga galo rasuulku calayhi salaatu wasalaam wuxuu yidhi man dalama qiida shibri min alard tuwiqahu yowma alqiyaamati min sabci aradiin taako dhula taaka intay leegto waxaad u yar sooma taako waa tusaale una inta ka sii yarna waa la mid inta ka sii badanna ka daran taako dhula qofka dulmiya maalinka qiyaame toddoba dhul baa qoorta loo geliya subxaana allah waxaa laga yaabaa dhulkii inaad aad dadka ka dulmiday inaad manaafacaadsanba oo aad ka dhimato adoo manaafacaadsanba oo lexajeclo iyo damac adduunyuunu ku qaaday natiijaduna ay noqoto taa uu rasuulku calayhi salaatu wasalaam uu sheegayo insaal toddoba dhul inta qoorta lagu geliya lagu dhahdo qaad maadaa qaadi kara ciqaab baa looga jira dhinaca kalena waa fadeexadoo khalaa'iqdaa qiyaamaha taagan oo dhan waxay garanayaan inaad tahay qof dhul dulmiyey qofka dhulka dadka ka dulmiya iyo guud ahaan dulmigaba habaar baa ku dhaca oo qofkii la dulmiyey hadduu habaaro hadduu doonaya gaal ha noqdo kaa dulmiday habaarkiisuu kugu dhacaya rasuulku wuxuu ku yidhi mucaad ibnu jabal saxaabigii la odhan jiray markuu yaman u diray wattaqi dacwat almadluum fa inahu laysa baynaha wa bayna illahi xijaab qofaad dulmiday habaarkiiska ilaali habaarkiisi ilaahay waxba uma dhexeeyaan toos buu habaarkiisu ilaahay u gaadhaya ilaahayna wuu ku qabanaya saxaabigii la odhan jiray sacad saxaabi aada u fiican buu ahaa oo weliba kuwii jannada loogu bushaariyey ku jiray islaan un baa lagu salliday oo tidhi sacad dhul buu iga dulmiyey uu iga qaaday aada buu u yaabayoo wuu yaxyaxay wuxuu yidhi maanoo xadiidkaa nebiga calayhi salaatu wasalaam ka maqlay waa xadiidkaaynu akhrinay ayaan qof dhul ka dulmiyaa wuu habaaray wuxuu yidhi ilaahayow islaantaasi hadday beeniga sheegto ay dulmiday ilaahu dhulkaa ku diri dhulkii bay ku dhimatay islaanta ceel dhulkii ku yaallay intay ku dhacday ayay dhimatay marka dhulku ama ha yaraada ama ha badnaadee dulmigiisu aada iyo aada buu u daray qofku wax adigu aada leedahay kaa tago wax cid qiyaamaad heli doonta wax cid kale leedahay intii aad qaadan lahayd adduunyaduna waaba maalmo gebigeedu waad aragtaan sa looga socdo markaa ku tala xumoobin wax aakhiraada fasaadinaya adduunyadana barakada ka qaadaya waxna aan ku tarahayn waxba aanay kaa kordhahayn oo bara ilaahay kuu barakayn maayo dhul waxa weeyaan aada dulmiday qofkuna aynu xagga ilaahay iska eego maalinta uu ilaahay subxaana watacaala hortegi doono ee la weydiin doono maxkamadda ilaahay la saari doonana inuu aadu xusuusnaado weeye marka hadday jirto cid cid dhul ka dulmiday oo isku og maantuu qofku fursad haysta maantaad qofkii u celin karta maantaad odhan kartaa iga saamax laakiin haddii saa lagu dhinto aakhira laysla tago qofkii aada dulmiday xasanaadkii salaadaadii soomkaagii ayaa la siinaya haddii xaqii ay kaa guudi weydana dembiyadiisi inta lasoo qaada adiga dusha lagaa saaraya markaasaa naarta lagugu tuuraya taana ma awoodno walaalayaal waxay noo fudud inaynu iska celinno inaynu qofkii nidhaahno naga saamax oo dee qofkii uu kaa saamaxo hadduu saamixi waayo inaad u magdhowdo in haddii dhulkii uu jiro intiisa aada iska jarto aad iska celiso wallahu aclam.